بسم الله الرحمن الرحیم. ما محمد آصف میشی تی وی خد ازی پروگرام حاضر استم و خدمت شمو سلام عرض مونم. امی تر که شمو، میشی تی وی همیشه شمو را باخبر اشته از حالات حاضره و مختلف واقعات که مطلب د منی معاشره از مو، د منی منطقه از مو که رونما موشه، مو انشاءالله کوشش مونی که شمو را باخبر بیلی. و امی تر امروز که مو د اینجی حاضر استه، ای پروگرام که گرفته، ای از خاطر کونسلر که از حلقه 14، 15 و 16 را که مو اونا را انترویو شی گرفته بودی، برای هر کدام شی برای حلقه شی پیش کده بودی که اونا چی مسئله مسائل درن که کار نمو کدن، اونا را برای شمو پیش کدی. آلی برای حلقه 10 که استه مو د پیش کونسلر شی آماده که کربلایی عباس علی استه، کونسلر حلقه نمبر 10، سید آباد، غلزئی روڈ، پیر محمد روڈ، اینا که استه د منی حلقه ازی مایه. و امروز هم که استه اینا یک ریزه کار اینجی شروع کدن، دمی حلقه د غلزئی روڈ که استه اینا کار شروع کدن. مو د سر کار ازنا آماده، اینا ره گیر کده و از اینا پرسان مونی که شمو چی مسئله مسائل درین، چی مسئله در پیش درین که شمو تا بالا ای ترقیاتی کارا را شروع نکدین. حلقه نمبر 10 کونسلر شی کربلایی عباس علی قد از ما موجود استه. از اینا مطلب امو سوالا را که مد نظر دره، امونا ره پرسان مونی که اینا چی مسائل درن، چی مسائل د ازینا در پیش استه که اینا تا بالا اگو ترقیاتی کار د منی حلقه شروع نکده. عباس صاحب، خوش آمدید موگم شمو ره دزی برنامه که شمو مو را وقت ددین و از مسائل امزی حلقه خو از غلزئی روڈ و پیر محمد روڈ و سید آباد که شمو تا بالا ترقیاتی کارا را شروع نکدین، ای چی وجوهات ازی چی استه؟ بسم الله الرحمن الرحیم. بسیار خوش شدم شمو آمدین، از مو یک سوال مونین، یک قوم آگاه موشه، قوم هم خبر باشه. بھئی کونسلر اگر آدم منتخب موشه، بسیار کارا پیش مایه. کار یک نفر نیه، 1000 نفر استه. مو دلای تمام را گرفتنی استه، لیکن کارای از مو فی الحال مو تا یک سال را، یک نیم سال را مو تا بالی مو علفبرداری مو نشده. آلی چونکه اینالی یک 3 ماه موشه، شکر الحمدلله علفبرداری شده. کارای از مو درو اینالی تازه یک چند روز موشه تندر شده. باز اینالی کارا ره بخیر مو آهسته آهسته زی پیر محمد روڈ شروع مونی. د هر جای بسیار سخت مو روڈ شی میده میده یا نالیای شی میده میده نه. امروز هم اینه مو د غلزئی روڈ آمده، یک پل خراب شده. امینجی یک چند خانه والا شکایت موکد. انسان یک خوشی، یک ناجوری. مو میخوای مردم را رای پای شی، گیر چیم شی، روشنایی و منه خانه شی، امو آو شی را مسئله شی حل کنی. آلی از مردم مو اینمی ره موگی بھئی امی مسئله آو بسیار پرابلم موشه. ای یک مسئله از منه سید آباد نیه، ای مسئله از پوره میرآباد، سید آباد، از تمام جای استه. ای آلی واپڈا، بازی واپڈا مگه بجلی نیه، بازی آو تایمینگ شی کم موشه. مردم را مو امی ره ما گزارش مونم از مردم، امی آو را کم بیش احتیاط کنین. آو بسیار تا رفته، امی لایٹا میٹا کم، از خاطر لایٹ هم مگه از پنجاب مو ره لایٹ کم میده. مو چونکه کدی کلانا میشنی گپ موگی، کدی XEN شی، کدی SDO شی، کدی دیگه شی، تمام شی، MD MD شی، تمام میشنی، اونا امور اینمی ره مگه مردم خو ره کم چیز کن. و از امزی خانه، از برادرا، از خوارا گزارش مونی بھئی امی نلکای خو، امی آو ماو ره، بچت شی ره بسیار چیز کنین تاکه مسئله پیش نیه. عباس صاحب، اینالی انشاءالله امید است که فند شمو ریلیز شونه، درسته؟ فند شمو که ریلیز شونه، چی چی کارا د مد نظر درین د منی همزی حلقه خود خو که منی شی غلزئی روڈ و پیر محمد روڈ و خود سید آباد استه، ایتر اگو کلان ترقیاتی کار مد نظر شمو که داشته باشین، او چی استه؟ ما شکر الحمدلله 2005 ما اول نایب ناظم بودم از منی سید آباد. ما اول فندای خو د هر جای زدم، د غلزئی روڈ کار کدم، د سید آباد کار کدم، د پیر محمد روڈ کار کدم. امزی خاطر مردم مره خوش کد. مسئله آو شی ره، مسئله گیس شی ره، مسئله هر چیز شی ره. حالی بخیر انشاءالله فند ما آمد، اول منه پیر محمد روڈ امی گیر پل سید جمعه. ما اینالی چند روز پیش هم کد یک چند نفرای شی گپ زدم، گفتم یک میٹینگ میلی، هر چی شمو خواستین، کار از من نیه، کار شمویه. ما اوردم، شمو هر رنگه میخواین، تف ټایل میخواین، سیمنٹ مونین، هر کار مونین کنین. بس اونا بسیار خوش شدن، گفت یار خانه تو آباد، تو مو ره اگر امی قدر چیز مونی. گفت بالکل، گفت هر محله را کوی جمع مونی، بس اونه بخیر اگر اونا سیمنٹ خواست سیمنٹ مونی، اگر تف ټایل کا، امی روڈای شی ره، نالیای شی ره. صحیح ہے. ریزه ریزه گلیا را کی؟ امو ریزه ریزه گلیا شد. نه، نه، ریزه ریزه گلیا را، باز او کلان روڈا را باز بخیر اونه قیل میل هم شد. آقا رضا صاحب هم بیچاره کد از مو بسیار پارسال ای ډبل. توقع است که کی خواد شد؟ ای انشاءالله امی امروز است دیگه 19 تاریخ نه؟ بله، 19. یعنی تا تقریباً 20 تاریخ، چیز، 30 تاریخ را گفته ټندر چیز موشه نه؟ خب. آن، و انشاءالله باز هم ورک آرڈر ملاو شد، تمام چیز شد، ٹھیکیدارا ملاو شد، باز مای بخیر باز مو کار شروع مونی. خب. آن. اینالی مطلب بسیاری حلقه والای شمو کسته ډیمانډ ازونا انمی استه، بلکه ډیمانډ چی ای یک بسیار خوب اقدام استه که امی نالیا را اگر شمو سیوریج کنین، انډرګراونډ کنین، خو بسیار خوب موشه. ای برای ازی شمو چی کار مونین؟ نالیا از او پایپ ټایپ شمو موگین بیندازین نه؟ پایپ ټایپ میندازنه بالکل که مطلب انډرګراونډ هم موشنه، بوی وغیره یا چیزا او بسیار خوب استه. ولا اینجی او تر سرشیوگیا نداره، ما راست بگم. اینجی تمام امزو پلین استه، اینجی ناکام استه. اگر اینجی اوپن باشه نالی بسیار خوبه نه. آجکل هون دیده چی کټه کټه ازو موشا نمونه خرگوشا وری پیدا شده دیگه نه. مردم منه خانه شمو ره بسیار تکلیفیا دره، بسیار بوی بال موشه، بسیار پریشانه. بسیاریا جای مو اندخته، اینال تمام شمو ره موگم امی پایپا ره بدر کنین، امو ره اوپن کنین. درسته. باز درباره امزی بجلی که غیر اعلانیه لوډ شیډینگ د ای ټیما بسیار زیاد شده دیگه، درباره ازیم شمو اگو اقدام کدین، ایتر قدی SDO وغیره، قد واپډا والا ایتر گپ زدین؟ مو کدی XEN شی گپ زده، کدی AC شی گپ زده، کدی SDO شی گپ زده. بھئی اونا امی ره موگه بھئی بجلی بسیار کم شده، از پنجاب مو ره نمیرسه بجلی، از وجه ازی بری از مو کم پرابلما زیاد شده. ٹھیک ہے. اینالی ای بجلی کسته توخ کو د منی امی حلقه از مو، خاص کر منی حلقه آزره، چاہے حلقه 14، 15، 16، 10، 9، تمامی منی شی اینجی ډیفالټر وغیره نداره، درسته؟ جبکه دیگه علاقه استه که بار استن، دوره. بالکل. اونا ډیفالټر کلو درن، اونا بجلی دزی مونن دیگه، اونا را باید ای سزا را بیدن. چرا ای لبر؟ ای لبر اوقدر سزا نداده. ای لبر امی ره چیز کده نه، بسیاریا ره اگر توخ کنی نه، از اونجی کده اینجی بسیار کم استه. اینجی بسیار کمه، لوډ شیډینگ شی بسیار کمه. او لبه بسیار لوډ شیډینگ دره. اینجی اگر 1 گھنٹه یا 2 گھنٹه، 3 گھنٹه اور گفته ما نمیتنم، بسیار کم استه. از دیگه علاقه کده بسیار کمه ای لبه لوډ شیډینگ شی. درسته. اگر اگو میسج درین د حواله امزی مسئله مسائل که د منی حلقه استه، اگو میسج درین برای حلقه والای خو، برای اهلیان محله خو، اگر اگو میسج درین بگین، یعنی بس کیمره د پیش شمو استه. مو میسج انمی ره دری، مو موگی انشاءالله اگر اگو جای مسئله پساو شد، مثال کے طور پر اگر اینمی از خاطر لایٹ موشه یا از خاطر آو موشه، مردم باید که یک کونسلر را چیز نکنه، خودونی مردم هم مو اگر گفتی لبیک باید که تمام بدر شونه. درسته. تمام چیزای مو بدر شونه، لیکن کد از مو خلاصه وزیر صاحب مو کد از مو بسیار تعاون مونه، درو ډبل ډبل مونه د هر حساب. بس دویم دیگه مو د هر جای، المی چند دیر پیش مو هم یک اسکول را جان علی صاحب تیار موکد، بس او مندد، اور مو بسیار کد امزی ټیم ورک خو مو بسیار ډبل ډبل کدی، بسیار چیز کدی، اونم ماشاءالله او بلډینگ استاده شد. خب. آن، او اسکول اینالی زیر تعلیم، بچا میخانه، دخترو میخانه درو. بسیار چیز، اینمی مردم آغلی خودون مو استاده شد کد از مو. مو یک واری رفتی کدی صدر کمانډ، کدی کور کمانډر ناصر جنجوعه صاحب، کد از اونا مو ملاو شدی، اونا مو ره باقاعده دعوت داد د دفتر خو. مو رفتی اونجی ششتی، کد از اینا امی مسئله بجلی ره گفتی، ترانسفارمر ره گفتی، بھئی اینتر مسئله، اینتر چیزه. بس اینا باقاعده کلان میٹنگ کال کد، اونا ره کوی کد، اینا ره چه، مو گفتی مو مردم کجا بدر شنی؟ ای بجلی ره اینا بری از مو ایتر مسئله پیدا کده، بس مسئله بجلی شد، مسئله آو هم موشه. صحیح. بس اگر مردم مجبور شد، مردم د روڈ بدر موشه. هیچ ذمہ‌واری شی گفتم ما گرفته نمیتنم. بس ای صدر کمانډ بیچاره فوراً بس لیٹر میٹر تمام چیز را میٹنگ کال کد، تمام را کوی کد و تمام چیز کد. از ای دیگه علاقه کده اینج بری از مو بسیار چیز است دیگه، بهتره. او قدر لوډ شیډینگ الی چونکه منه پوره پاکستان است دیگه. درسته. اینالی منه حلقه شمو، منه حلقه 14 و 15 یا 16 یا حلقه 9 اگر بیگری، اونا دیگه مطلب یک قوم آزره. منی ازی حلقه 10 که استه مکس آبادی استه، منی ازی پشتون برارا هم استه، بلوچ هم استه. مسئله از اونا ره هم شمو ای قدر مطلب اهمیت میدین یا نه؟ بالکل، بالکل، بالکل. اونا قد شمو ایتر گپ زده درباره یگو مسئله مسائل خو که مو اینی مسئله دره، بجلی مسئله دره یا آو مسئله دره یا اگو مسئله، قد ازو گپ زدن قد شمو؟ بالکل، د هر مسئله اینا پیش ماین، ما کد شی اموتر کد امزی مردم هزاره ایستاده ایم، کد پشتون برادری خو هم ایستاده ایم، چاهے پشتون باشه، چاهے اینجی بلوچ یا پنجابی، هر کس استه، کد از ما کد شی استم انسانیت طور پر. دویم دیگه اینالی یک فنډ آمده د معصومه حیات والا، مر گفت د کجا کار منی؟ ما کار منی حلقه نه آوردم، ما گفتم ایر از فنډ خودون خو، از فنډ آوردم د امزی حلقه، امزی پیر محمد روډ و ایلبا امو گلیا شی. اگر مورین ما شمور نشو میدم، کار شده فرست کلاس و مردم شی بسیار خوشه. ما می‌خوایم آزره و اوغو ره، پنجابی ره یک همسایه‌داری، امی مو تیر کده، ازی پیش امو پدرای مو تیر کده، امی تر موم تیر کنی، محبت باشه، پیار باشه، دوستیا باشه. آن، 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 آن. بسیار تشکر آقای عباس. محترم ناظرین، حلقه 10 کربلایی عباس علی را شمو شنیدین که اونا خودون شی چی مسائل در پیش داشتن، اونا رم قد شمو گفت و چی مسائل که د منی حلقه استه، اونا رم کوشش کده رهیه که انشاءالله اونا را جلد از جلد حل کنه و شمو را گو امزی فنډ که اینا ره ملاو مشه، شمو هم باید ازو مستفید شونین. ازی بعد که قد از ما تشریف درن سید محمد مهدی، از حلقه 9 کونسلر شی استه که اینا هم امیتر حلقه والا از گیر ازنا گیله گذاری درن که اینا د منی محله یا د ایله بوله قد از مو ملاو نشدن و چی مسئله مسائل اونا درن، محله والا، حلقه والا شی و خود ازنا امیتر چی مسئله در پیش درن، از زبان خودون شی گوش کنین. سید محمد مهدی آقا، ما شمو را دزی برنامه خوش آمدید موگم و تشکر شمو را ادا مونم که شمو مو را وقت دادین که از ای مسائل از خود خو و امیتر از مسائل حلقه خو عوام خو را، حلقه والای خو را آگاه کنین. اعوذ بالله من الشیطان الرجیم، بسم الله الرحمن الرحیم. مطلب ما بسیار خوش شدم که شمو آمدین که از مو ملاو شدین، یک گپای از مو رم د حلقه از مو یا د مردم از مو رسنده می‌تنین. مسئله مسائل خو ای استه که پچھله 16 ماه تقریبا شده الیکشن، تا 14 ماه ازو خو مو نه حلف برداری کده بودی، نه اموتر مطلب فالتو قصه بود، نه فنډ بود، نه حساب کتاب بود. حالی تازه حلف برداری از مو شده اور تازه درو ټنډرای از مو موشه برای کار. یک 30 لک روپیه مو ره برای کار منظوری از مو شده که 5 لک روپیه ازو ره ما برای سټریټ لایټ اشتم، 25 لک روپیه ازو ره تقریبا برای ټف ټایل، نالی وغیره اشتم. اون اینال کو منظوری شو، ټنډر شو نه. مطلب امو جای که ضروری ضروری کارا است، او قد فنډ خو نیه. 25 لک روپیه، 30 لک روپیه د حساب سرکار سمجھو 18 سے 20 لک دیگه شو د ټیکس مکس موره. مطلب هر جای که ضروری بود، مو انشاءالله امو کارای خو ره سرانجام میدی. خو، حالی د منی حلقه شمو که اول گپ اینیه که تو منی حلقه خو ایتر سروی کده، معلوم کده که اینا چی مسئله درن، اگر سټریټ لایټ استه یا نالی سیوریج لاین استه یا آو مسئله درن یا بجلی مسئله درن، گیس مسئله درن، اگو ایتر ریزه پیزه دیگه مسئله استه، اونا ره شمو سروی کدین، اونا ره معلومات کدین یا نه؟ سروی خو مو تمام شی معلومات دروم. از هم کټه مسئله خو آو استه. درست. آو استه، دویم که استه، یک چند جاگه نالی استه اور ټف ټایل ضروری استه. ما امزو خاطر که برای امزی چیزای فنډ ریشتم. فنډ مو قد زیاد نیه که ما روډ جور مکدم. ازو خاطر کزو پوره نموشد. امی ریزه ریزه کارایی که دزی موشه اور دیگه کارای خو ره مو تروی آقا رضا مونی انشاءالله. کد آقا رضا مو ششته گپ زده، آو هم انشاءالله امی امسال مسئله شی ره مو ختم مونی. چرکه ما د CMA کالونی جای منظوری گرفتم برای ټیوبویل. کد آقا رضا گپ هم زدم، انشاءالله او د ای جون منی چیزای خو میندازه اور انشاءالله اسټارټ هم مونی مو. خو، اینالی د منی حلقه شمو د حواله صفایی اگر گپ بزنی نه، ایتر ریگولر شمو خاکروب ره میرین، صفایی وغیره کراو منین یا نه؟ که مطلب امو تر ایله ددین یا باد خو بایه، اگر نماد نه؟ کرنیه. ما هر صبح خود ما سپروایزر اول کوی منم پیش خانه، کد ازی قاطی موروم د هر گلی و صفایی را چک مونم، تسلی که شد از اونجی. یه خو بسیار عمله از مو بسیار است کم، ټوټل شش نفره. اور حلقه از مو استه بسیار کټه. منی ازو تیل گودام مایه، علی بهادر روڈ مایه تا پل عجب خان. یک اضافه حلقه که استه حسین آباد، منی حلقه 13 وال شامل شده. او هم فی الحال تا بالی د گردوی از مو فټ استه، صفایی شی، آو شی، استریټ لایټ شی، او اضافه بری از مو حلقه 13 هم چیزا شده. د او خاطر صفایی هر محله د یک هفته یک روز مو کده میتنی، از او زیاد کده نمیتنی، چرا که عمله هم کمه. حال مو کد میونسپل کارپوریشن والا گپ هم زده، اونا گفته که مو شمو را یک هفت هفت نفر اضافه میدی. آن سویپر. حال اونا را که بیده، انشاءالله کافی حد تک بهتر موشه. حلقه والای شمو تقریبا زیادتر از شمو امی گله دره که شمو بالکل هیچ ملاو نموشین قد ازونا، یا مطلب او مسئله قد از کی بوگه؟ شمو د کجا اویلیبل استین، د کجا ملاو موشین که اونا قد شمو بایه مسئله مسائل خو ره بوگه؟ اینجا علمدار روڈ یونین کونسل حلقه نمبر 9 استه. مو خود مو صبح ټایم امونجی استی. مردم هر شکایت دره خو امونجی بایه آفیس بایه، نمبر ما د گیری تمام استه. همیشه خو بری از ما فون مایه که اینی مسئله مو دره، باره آو بشه، باره صفایی بشه. مسئله شمو حل کدین یا بس؟ بالکل، مو امو ټایم هر جای که یگو شکایت مایه، مو امو ټایم آو والا ره، ټیوبویل والا بشه، او ره موگم که چای چرا آو نمیرسه. کدی ایکسین واسیا هم امو روز مو میټینگ داشتی دمی باره که عمله شمو صحیح کار نمونه. درسته. تمام مسئله مسائل که پیدا شده از خاطر والمینا پیدا شده. اینا صحیح ډیوټی نمونه. اونا مو ره امی ره گفت که اینجی آدم کمیه. از وجه امزو ای مسئله مسائل درو پیدا موشه. آقا اینالی، امی از باره فنډ ریزنگ شمو که فنډ وغیره شمو ریلیز موشنه، ای کی متوقع استه که انشاءالله امی ترقیاتی کارای شمو سر بیگره؟ ای چی قدر دیر میلگه؟ یک ماه میلگه، 1.5 ماه میلگه، تاکه امی حلقه والای شمو ره هم باخبر باشه که ترقیاتی کارا یعنی یک ماه بعد شروع موشه یا 1.5 ماه بعد شروع موشه، اونا ره هم باید امی آگاهی داشته باشن اونا. او اینال درو ټینډرا شده رهیه، این روز هم ټینډر بله اخبار تو سیل کین که امده. امی تر درو ټینډر شده رهیه، تقریبا شاید هو سکته تا امی مئی آخریا شی کارا شروع شنه یا هو سکته تا امی 15 مئی، 20 مئی کارا شروع شنه. خو. مطلب او چیزا که شد، ما خود ما هر گلی، هر علاقه مورم. هر کدام که هر کار داشت، مو د مطابق امزو فنډ خو امو کارا ره سر انجام میدی. درسته. آلی دمزی حواله امزی مسئله مسائل حلقه شد یا از خود شمو شد، دیگه کانټریکټر گفتین، دیگه اگر اگو میسج وغیره درین برای حلقه والای خو، اینا حاضر. مطلب میسج از ما خو امیه که ما موگم که امی آو ره کم سے کم خرچ کن. آو بسیار زیاد مسئله جور شده برای مردم. اور هم صفایی ره زیاد خیال کن که امی روزانه صفایی شده نمیتنه یک علاقه. منی نالیا مو کچرای خو ره شمو نندازین اور آو ره فالتو اسراف نکین. جناب سید محمد مهدی آقا را شمو شنیدین که از حلقه 9 کونسلر شی استه. اینا هم امی مسئله مسائل را داشتن که یک چند 14 ماه خو اینا بالکل حلف برداری نکده بودن. اینا یک 2 ماه یا 3 ماه موشه که اینا حلف برداری کدن و امیتر فنډ ازونا که استه منظوری شده و تا بالا ریلیز نشده. اینا موگه که اگر مو فنډ از مو که ریلیز موشنه، انشاءالله مو ترقیاتی کارا که د منی حلقه مو استه که نالی وغیره یا آو مسئله درن، بجلی مسئله درن، سټریټ لایټ مسئله درن، او انشاءالله امی فنډ ریلیز شونه، مو ای کارای خو ره انشاءالله شروع مونی. و امی تر میسج دادن که شمو هم آو ره اسراف شی کم کنین و امی تر کچره وغیره که استه کوشش کنین که منی نالی وغیره نندازین که بند موشنه، روز روز صفایی نموشنه. حلقه از مو بسیار کلان استه، هفته یک دفعه مو ای ره مطلب صفایی سترایی میتنی. دیگه شمو هم قد از مو تعاون کنین، امی تر که مو قد از شمو تعاون مونی، شمو هم قد از مو تعاون کنین، کار باهمی یک جایکی همکاری کنی تاکه مو از هر مسئله خو انشاءالله جان خو چھڑاو بیتنی. او دویم دیگه یک کونسلر دیگه که از حلقه 12 استه، کربلایی رجب علی، اونا د اسلام آباد رفتن، اگو مسئله داشتن. اگر اونا انشاءالله از اسلام آباد باین، اونا ره مو مسئله مسائلی برای حلقه از اونا که استه، چی مسئله مسائل درن، چی مسئله مسائل خود از اونا درن، اونا ره انشاءالله انټرویو شی گرفته برای شمو پیش مونی. آلی مره اجازت بدی، قد کیمرامین علی رضا و محمد آصف، خدا حافظ.